هلا ومرحبا شباب الطيبين، شلونكم؟ شلون صحتكم؟ ان شاء الله تكونون بألف صحة وسلامة. بعد غياب طويل اليوم في كربلاء صورت لكم من المطر. قبل شوية مطرت في هذا الشارع الأمين، جاي نمشي تشوفون الشارع صار كلش حلو والجو هم كلش حلو والله، زين يعني جدا حلو. يعني هذا الشارع في كربلاء انظف شارع في كربلاء، انتم اكيد كلكم يعني زرتوا هذا المكان وشفتوا هذا المكان بعيونكم، بس هو هذا اليوم يختلف، اليوم يختلف جوه ومحيطه واشجاره، كل شيء اليوم يختلف لأنه مطرت وصار الاشجار نظيف والجو حلو، يعني نستمتع من هذا الجو. شوف شباب، يا ريت العتبة الحسينية يسوي كل العراق او كل هذا، على الاقل شيء المحافظة الكربلاء يسوي كل شارع هيك، يعني يصير جنة والله، العراق يصير جنة. هذا الشارع حتى انظف من شوارع الايران، كل الشارع جميل صدق. خاف احنا ذولاك لو زياده. كل هذني الامورات يسوون العتبة، عتبة الحسينية، شارع الأمين، أو يسمون هذا الشارع أيضا شارع المشجرة. الشارع حقيقة جدا جدا جميل. إن شاء الله استمتعتوا من هذا الفيديو قصير، نشوفكم في مقاطع الجاي إن شاء الله. أنزل لكم مقاطع من مثلا فنادق في إيران، في قوم وفي بعض المحافظات الإيران اللي تحتاجون به في أيام القادمة راح أنزل لكم إن شاء الله، فخليكم معي شباب طيبين، في أمان الله.